الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أشرف الأنبياء والمرسلين. عزیزاں، رمضان ءِ ہر شپا جبریل علیہ السلام نازل بیتا و رسول صلی اللہ علیہ وسلم گوما قرآن مدارسہ کتگے۔ رمضان ءِ ماہ قرآن سجے نازل بیتا عزیزاں۔ رمضان گڑا قرآن ءِ ماہ ایں۔ و قرآن روچگی، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، شفاعت دیاں، گواہی دیاں قیامت روچا مردمانی واسطہ کہ القرآن والصيام يشفعان للعبد يوم القيامة۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا۔ و صحابہانی حال چطور بیتا؟ صحابہ وتی دنیا ءِ مصروفیت رمضان ماہ الت داتگاں، قرآن ونتا۔ و سلف صالحانی حال چی بیتا؟ انچو کہ رمضان پترتا، امام مالک بن انس ءَ رسول صلی اللہ علیہ وسلم حدیث درس الت داتگاں، ایوکا قرآن ونتا۔ لہتے صحابہ یک شپیا ہلاس کتا قرآن، لہتیا دو شپا رمضانا، لہتیا 50، لہتیا 60 چکرا قرآن ہلاس کتا۔ انچو امام شافعی روچا یک ختمہ بیتا، شپا یک ختمہ امام شافعی بیتا۔ و امام زہری فرمائتا اگر رمضان آتک، گڑا ای ورگ وارینگے و قرآن ماہ ایں۔ گڑا عزیز ما ترا جست بکنیں، چچو چکرا ما قرآن ہلاس کنیں رمضانا؟ اگاں اللہ مارا توفیق داتا و باز چکر ہلاس کنیں، گڑا گیشتر بکنیں۔ اگاں قرآن چہ ما دیر ایں ماہا، گڑا انگا رمضان روچ و رمضان شپ ہستاں عزیزاں، ٹیمبا زوال مکن۔